منا محمد نبی نباد بل نبی منم محمد نبی نباد بل نبی منم لاسو چت کپ میدان چکا دنی منا محمد نبی نباد بل نبی منم محمد نبی نباد بل نبی منم آغا سوک دلا سوچت کی پا میدان باندے چے مینوی پا نموز دخپل جنان باندے آغا سوک دلا سوچت کی پا میدان باندے چے مینوی پا نموز دخپل جنان باندے سوک چوائی چے حضور بے حرمتی نمنا محمد نبی نباد بل نبی منم محمد نبی نباد بل نبی منم واللہ سوچت کپ میدان چکا دنی منا محمد نبی نباد بل نبی منا دا جواب نن پا ولاڑ پا قیام ورکا لدی زیل دی میدان دا پیغام ورکا دا جواب نن پا ولاڑ پا قیام ورکا لدی زیل دی میدان دا پیغام ورکا چی دی باب کے خول حاض دخپل پر دینا منا محمد نبی نباد بل نبی منم محمد نبی نباد بل نبی منا لاسو چت کا دا خبر پد میدان وکا دا نبی ہریو دخمل تا دا اعلان وکا لاسو چت کا دا خبر پد میدان وکا دا نبی ہریو دخمل تا دا اعلان وکا چی جانال پشان کے کلا گستاخی منا محمد نبی نباد بل نبی منم محمد نبی نباد بل نبی منا لاسو چت کپ میدان چکا دنی منا محمد نبی نباد بل نبی منا چی اغیار مکوی لو بے پجانان باندے دا سے جن دا پکار پدے جہان باندے چی اغیار مکوی لو بے پجانان باندے دا سے جن دا پکار پدے جہان باندے مرد شم خوٹی ٹیستر کی زندگی منا محمد نبی نباد بل نبی منا لاسو چت کپ میدان چکا دنی منا محمد نبی نباد بل نبی منا محمد نبی نباد بل نبی منا لاسو چت کپ میدان چکا دنی منا محمد نبی نباد بل نبی منا محمد نبی نباد بل نبی منا چی پا ختم نبوت بند غیرات نا کوي خپل نبی سره اظهار د محبت نا کوي چی پا ختم نبوت بند غیرات نا کوي خپل نبی سره اظهار د محبت نا کوي د ساجد مروت د خلی مسلمانی نا منا محمد نبی نباد بل نبی منا محمد نبی نباد بل نبی منا لاسو چت کپ میدان چکا دنی منا محمد نبی نباد بل نبی منا محمد نبی نباد بل